إخواني أخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان. مرحبا بكم من جديد. الفيديو ديال اليوم إن شاء الله غادي نتكلموا على مناجم، نديروا الاناليز تكنيك ديال المناجم، ان دي زاكسيون اللي كنا عملنا بليزيور فوا دون لو باسي. اليوم غادي نهضروا غير على لو كور تيرم. اون بروبابلمون اون اوبورتونيتي ديال الكور تيرم. ما نهضرش بزاف على اللون تيرم. جو vous invite à regarder visionner les فيديو القدام، ولا افون ديرني الاخير اللي قبل من هذا اللي هو تيتكلم على مناجم. اليوم غنشوفوا بوكو بلوس كور تيرم، ديزون لو بري كيفاش عامل، شنو هما لي كونفيغوراسيون غرافيك اللي كاينه، واش كاين شي اوبورتونيتي ولا لا. Est-ce que c'est le moment d'acheter ou c'est le moment de vendre, dépendamment اشنو l'analyse technique غادي تقول لنا اليوم ان شاء الله. دونك هو هذا اللي كنتو كتذكروا الناس اللي شافوا الفيديو القديم، شافوا كنا هضرنا في الويكلي على واحد ان باترن كان عندنا هنايا ديال كومون ابل سا ان تريونغل ديال سيميتريك، ان بتي تريونغل سيميتريك كان اون فورماسيون. كنا هضرنا على قلنا على البريك اوت ديالو. Ça, vu que c'est dans une tendance haussière, c'est un pattern de continuation. Et كنا درنا بأنه un des objectifs ديالو c'était, c'est ma mémoire est bonne، كنا قدينا هاد البول ديالو comme ça، ايوا حنا هزينا الفوق وقلنا بأنه سي تو va bien راه غادي يجيبنا لهاد لو ديال 2018 اللي هو 1900. اوكي، دونك هذا ان اوبجيكتيف ا موين تيرم اللي كاين في الويكلي 1900. اوكي، دونك حنا ايفيكتيفمون خرجنا من هذا الباترن هذا، درنا ان بريك اوت، ان كاسور فيغ لو هو، مي دوبي هذيك لا كاسور وحنايا كنزيكزاغيو ما فتنا شيء، اون با انكور فيرمي سور لو بلو هو اللي كان عندنا هنايا ديال 1600. دونك 1600 ولا عندنا هو une nouvelle résistance. Donc un pattern comme celui-là باش يعني تيتكونفيرما الباترن ديالو، خصنا نهرسو توجور لو بروميي بوين ديالو، هاد لو بروميي ديال 1600 خصنا نفوتوه. اوكي، دونك حنا كاسينا مي ما فتناش شي، دونك راني اونكور حدا هاد الباترن هذا. دونك هذا في الويكلي. سكي جينير بور نو اون افير دو كور تيرم غادي نشوفوها دابا في الويكلي، في الديلي جو دير. كون جو بارل كور تيرم سي سور لو ديلي. حنا تنشوفو غادي نشوفو ان بتي بو لا كونفيغوراسيون ديال البري اللي عندنا دوبي هذاك الوقت اللي درنا هاد لو بريك اوت هذا. دونك لا لين بلو هادي سا ريبريزونت لا لين ديال لو هو ديال هذاك يعني لو باترن، لو فلاغ ولا تريانغل سيميتريك. اي لو با ديالو هو هذا اللي كان عندنا، هو توجور اللي كاين هنايا. دونك حنا مازال فتنا، ولكن بوغ لو مومون ما ديكوليناش بزاف. اوكي، بقينا توجور تحت هنا هاد 1600. هاد 1600 داير لنا كوم ان ريزيستانس ماجور. دونك حاولنا نفوتو هاد لا جورني ديال وصلنا حتى ل 1604 لو بلو هو، وعاود رجعنا سدينا لتحت ديالو. دونك دوبي كيلكو جور حنا نتريديو هنا. لاحظنا واحد القضيه هنا 1550 بليزيور جور حنا فيه كنسدو فيه وكنتوشيو، داك سيت ان نيفو اللي باقيين فيه كنتسناو. دونك اون اتون كي ان كاتاليزور كيك شوز كي فا بوسي لو بري بلو هو. دونك اون اي توجور في هذيك لا طوندونس هوسيير، اون اي توجور في داك الباترن ويكلي اللي قلنا سي اون في ان كاسور اللي غادي يجيبنا لهاد لو فوق هذا ديالو هنايا ديال 1900، هذاك لو باترن اللي شفنا في الويكلي. اوكي، باغ كونط دابا حنا في الديلي اون ريغارد كي هاد لو configuration اللي commence هذه هي ديال هاد ce qu'on appelle un triangle ascendant. اوكي، ملي فتنا هاد التريونغل اللي هو سيميتريك، بدينا كملنا ملي وصلنا لهاد لا لين هادي ديال لو 27 9، درنا ان كومونسمون ديال ان باترن triangle ascendant. Ok, le triangle ascendant, on peut deux façons qu'on peut faire pour déterminer l'objectif dialogue s'il y a une cassure en haut. Donc la cassure en haut, اول حاجه ناخذوا لا لارجور ديالو، هو من لو بلو با ديالو حتى لو بلو هو ديالو
et on نعبروها. Donc من le plus bas ici حتى le plus haut, ça nous donne comme ça. Ok, هذا هو le plus bas حتى le plus haut. ناخدو هاد العبارة هذا هو اللي غادي نمشيو نشوفو نديروه اكستونسيوني ديالو نشوفو واش غيعطينا شي حاجة. دونك ça nous donne واحد un objectif. Excusez-moi, je نحيدو غير هاد j'en ai un autre que j'avais fait قبل. دونك هذا نحيدو ونعاودو نديرو. دونك كيف قلنا نعبرو لو باترن كوم سا et on نديروه extrapoler في le futur. اوكي هنايا nous amène واحد النيفو ديال à peu près 1790 à peu près. اوكي دونك هاد لو نيفو هذا اللي هو جاي غير من هاد لو باترن هذا، ما عبرنا بتا شي حاجه اخرى. دونك هاد لو نيفو يكوريسبون اوسي بريسك لو هو ديال هاد لو كانال اللي عندنا اللي فيه دابا حنا لو غرو كانال اللي كاين هنايا جيو تقريبا فيه هكذاك. اوكي دونك on peut même tracer un autre canal et voir si هذاك le deuxième canal aussi عنده une pertinence. Donc il a خدينا le plus bas ici مع le plus bas ici ودرنا le plus haut aussi. Donc ما جيناش مع le haut mais جينا في la partie haut ديال الكانال هذا. Donc on va continuer juste avec le gros canal اللي عندنا seulement. ok donc قلنا اول objectif عندنا هو هاد 1790 entre 1790 1792. إلا زومينا شي شوية كومون دي زومين اوت نتاخروا شويه باش نشوفوا هاد النيفو هذا هنايا il correspond مع هاد لو بلي هو اللي كانوا عندنا هنايا في 2017 et في 2018. c'est un niveau très très charnière. هذا 1780 quelque chose 1730. je m'excuse, هذا le plus haut c'est 1700. نعبروه مزيان باش يبان لينا هاد النيفو هذا 1795 ici هو لو بلي هو عندنا هنايا et ici 1797. donc حنا l'objectif ديالنا هنايا تيعطينا 1792. donc exactement هاد النيفو هذا. donc إلا خدينا حاجة أخرى بور كونفيرمي هاد النيفو بأنه سي ان نيفو اللي يقدر يخدم يكون اوبجيكتيف رياليست ديالنا هنايا واحد 11% تقريبا نقولوا ولا واحد 10% الا خدينا النسبه ديال البريك اوت واحد 10% بوتونسيال ايسي ديال لوغمونطاسيون. دونك الا خلينا نحيدو هاد هنا غنديرو اون دوزيام فاصون باش نديرو لوبجيكتيف اللي عندنا هنايا هو نديرو سكون ابل ليكستنسيون فيبوناشي. غنجيو ناخدو هاد لا ديرنيير جونغ اوسيير اللي كانت عندنا وهاد لو روتراسمون اللي كان هنايا et ونديرو بيه ان اكستنسيون فيبوناشي. ماجيكمون هاد لو نيفو هذا ديال 100% يعني لهاد لا ديستونس هادي ما بين هادي A B C D ça nous amène à 100% ici. ok donc ها هو هاد النيفو هذا اللي يخرج لنا ديريكتومون. انا نديرو نبدلو ليه لا كولور باش يبان لنا هو هذاك الزيرو اللي هذاك 100% جو دير اللي كان هنا غادي نديرو ليه شي كولور اللي هي باينه هادي bleu et on va lui faire une couleur comme ça, on va le mettre right. donc le prix غيخرج لينا هنايا en même temps غادي نديرو le prix je m'excuse on va le faire aussi ماشي في الميدل في الطوب باش يخرج لينا اوان. اوكي دونك لا تنشوفوا بانه الا خدينا غير A B C ودرنا ليكستونسيون ديالها كتعطينا 1792 اكزاكتومون. هاد لا ديستونس هادي اللي كانت عندنا هنا هي اللي كتجي هنا اكزاكتومون هنا. دونك عندنا دابا ثلاثه ديال الحوايج تيقولوا لينا يا سي لي ان بريك اوت ايسي. لوبجيكتيف رياليست اللي عندنا هو 1792 حتى 1995 ولا 17. اوكي هاد لا زون هادي on va la tracer comme ça. donc هذا le premier objectif اللي عندنا هو هذا ديال حسبوا تقريبا من 1790 حتى 1800. ok on peut dire que c'est de la zone هادي حتى 1800
c'est une zone d'objectif réaliste. Ok, هاد la zone هادي نبدلو ليها une couleur rouge ديالها. ok, c'est un résultat. donc كيف قلنا premier objectif اللي عندنا بهذا الباترن هو هذا. دوزيام اوبجيكتيف اللي كاين عندنا بالباترن القديم اللي كاين عندنا ديال الويكلي هو اننا نمشيو لهاد 1900 mais on va aller progressivement à le taille. Donc si ça arrive qu'il y a un breakout selon la méthode breakout que j'ai expliqué, la meilleure stratégie de breakout, la vidéo dit la meilleure stratégie de breakout, il y a deux façons. Si le breakout lui-même est arrivé brusquement ici, sans accumulation, enfin, on va aller privilégier un retour à 1600 à Mchiou le fort, ok? Donc, c'est la première façon. Deuxième façon, هو أنه لبقى البري كي بيفوتي هنايا زيغزاغي هنايا وعاد دار une cassure, ok? فاحنا on va acheter à la cassure ici pour aller chercher le plus haut ici ديال هاد 1800. donc إلا كانت كاسور بهذه الطريقة هذه ما نستناوش un retracement, on va acheter immédiatement pour aller chercher 1800. L'objectif ديالنا ديال 10%. ok, donc les deux stratégies comme ça on va les surveiller avec vraiment aussi ce qu'on appelle une confirmation avec le volume. كنشوفوا dernièrement لأن الفوليوم هاد لي جور هادو ما كاين شي بزاف. لا جورني هادي اللي هي روج هذه هي لا جورني اللي كنا سدينا فيها حلينا الفوق هاد 1600 وعاود سدينا تحتو. دونك il y avait un grand rejet ديال je vais la zoomer plus. donc ici on la zoom, on la oh, j'ai mal fait mon affaire. bon, donc ici هاد البوجي هادي ديال le 27/9 حلينا الفوق وسدينا لتحت بزاف هنايا. donc il y avait un rejet ديال هاد النيفو هذا ما ça veut dire qu'on l'a rejeté, on n'a pas pu fermer plus haut ici. ok, ومن بعد ما عمرنا بقينا فتنا هاد النيفو هذا, بقينا توجور لو ماكسيموم اللي وصلنا ليه اللي سدينا فيه هو هاد 1570 ابابري 1570 اللي سدينا فيه. ok, ماشي ابابري لا ابابري. ok, donc كاين هنا un petit pattern هنا, on respecte هاد la ligne oblique هادي اللي هي طالعه, on continue à la respecter. En même temps, on va surveiller la réaction de prix اللي وصل هاد 1600 encore, نشوفوا واش كاين une cassure directe avec un retracement ou là un zigzag ici قبل une accumulation avec un build-up comme on dit de pression, une accumulation de pression sur le niveau 1600 avant comme on dit une cassure vers le haut. ok, donc c'est ça qu'on veut, pattern اللي هو كي ينجح تقريبا 80-90% ديال الاوقات انه تنجح كم هذا الباترن هذا الا كانت لو بيلد اب ديال لا بريسيون. ok, et on l'a vu beaucoup في this way dernièrement. donc هذا الى وقع كم ça كما قلنا غادي نشريو immédiatement. الى وقع un cassure direct comme ça on va نتسناو تكون واحد retracement عاد نشريو. ok, avec bien sûr واحد الفوليوم conséquent ici. ok, كنشوفوا aussi عندنا هنا هاد on va respecter هاد la ligne هاد la moyenne mobile ديال 50 اللي طالعه. كنشوفوا بانها طالعه دابا ما غاديش لتحت ولا شي حاجه. donc c'est positif pour nous, on pense qu'il y a encore des positifs dans l'axe. surveillez aussi je m'excuse les indicateurs d'IONA انهم pour le moment il y a une divergence négative ici. ok, il faut qu'on casse هاد la ligne هادي في الماكدي. et عندنا aussi في ال RSI عندنا ici هاد la divergence négative. donc s'il y a une cassure vers le haut en même temps on casse هاد les lignes, c'est un signal d'achat aussi pour aller en. ok, donc c'est un petit peu ça la petite play ou la trade court terme que je surveille sur Managem. donc si ça vous intéresse à de l'action, vous pouvez prendre en considération هاد l'analyse اللي قلت لكم.
Sinon, si vous cherchez plus à long terme, vous pouvez regarder beaucoup plus هذوك les vidéos القدام باش يعطيكم فكرة على مناجم à moyen et à très long terme aussi. Ok? Donc, c'est ça un peu le trade que je surveille sur Managim. نتمنى تكونوا استفدتوا منه وكون عطاكم فكرة على لوبورتونيتي اللي هي نتمنوا انها تكون. ما هضرناش على l'invalidation ديال هاد لو pattern. C'est sûr, si on casse هاد la ligne, on casse et comment on dit, on invalide هاد le pattern, c'est sûr la cassure de la ligne dit, ça invalide هاد le pattern, ok? Donc ça devient plus, ce n'est plus un triangle ascendant. Donc les objectifs ils vont changer probablement, ok? Donc, ou le trade, je veux dire, il va changer probablement la façon de le trader. Donc c'est ça un peu, on va sauvegarder ça باش يبقى عندنا la référence. نتمنى تكونوا استفدتوا من هاد الفيديو هادي. نتمنى لكم ان شاء الله بون شانس في التريدين ديالكم وفي لي زانفستيسمون ديالكم. الاخوان اللي هما اللي مسجلين ديجا في القناه ميرسي بوكو. الاخوان اللي مازال ما داروش ونتمنى ان شاء الله بوركوا با انكم تسجلوا حتى نتوما وتعمل الفائده ان شاء الله. اوكي. Donc prenez soin de vous, merci beaucoup, bon trading et bonne fin de semaine aussi. Salam alaikum.